Fouad Nawar, gérant de la société Technocod, donc société spécialisée dans le domaine de services, dans le domaine de l'identification et la traçabilité. On propose des solutions clés en main, tout ce qui est identification des produits et la traçabilité sur, basée sur le code à barre, l'RFID, les nouvelles technologies. On propose des solutions qui s'intègrent dans l'industrie 4.0. Chérie, en termes de matériel, le package qu'on propose, c'est un package hard et soft. Partie matérielle, on est partenaire de leader mondial dans le domaine du code à barre, la marque Zebra. Nous sommes déjà premier solution partner de cette compagnie. Donc les solutions interne mais l'impression, mais le consommable, mais la lecture, mais le simple lecteur pour une simple utilisation pour les solutions de qui veulent utiliser le code à barre vers les solutions plus complexes avec des connexions en temps réel, avec des vérifications, des intégrations avec les ERP, avec les WMS des clients. Donc, c'est notre deuxième participation. J'ai eu la nusra qui est en 2021. Le حق النسخه هذه خير خاطر نسخه 21 كانت سويت للكوفيد. النسخه هذه ديجا elle est nettement meilleure. والوبجيكتيف دو نوتر بارتيسيپاسيون سي داتر بريزون اي بري دو نو كليون. الحضور خير من ليديسيون اللي فاتت. الوضع الاقتصادي على الشركات الكل لونتروتر الشركه كيما تكنوكود اللي هي بريستاتير دو سيرفيس. الوضع الاقتصادي لازمنا الكل نكونوا سوليدير يد واحده. اون افونس انسومبل اون ايساي دافونسي l'industrie interne, on essaie d'avancer, de faire avancer l'économie interne. Donc, situation les cibles, les nasses, le majmoua complet. Ou, lazem na bkolna, lkel mashahir a naqful Tunis. مولد عطية رئيس مدير عام HPC Group. HPC Group هي مجموعة شركات في مجال البلاستيك، منهم دراسات القوالب، صيانة الماكينات والمعدات اللي هي بارتباط كبير مع شركات البلاستيك، الليروبو معناها احنا نركبوا الليروبو، نصلحوا الليروبو وننترفيان وقت ثم بروبليم بالنسبة للسوسيتي. ونعملوا معناها بالاخص مهمتنا هي ديريكت مع الشركات الاجنبيه ولا التونسيه في مجال البلاستيك اللي معناها مش يركب الماكينات ولا مش يعمل مشروع. معناها في اكثر الاحيان كان شرف كبير باش نبداو مع الشركات اللي هي تبدا مشروع جديد، نبداوه من اول الاخر، من معناها ديمونسيونمون دي بروجي حتى لا رياليزاسيون دي بروجي اي لو سويفي. هذا هو مهم نتاعنا. الحضور الحقيقه جيد للغايه، بالاخص في المعرض وفي الصاند نتاعنا تكلمنا على التكوين والتكوين والتكوين اللي هو حاجه هامه جدا اللي خلات الناس كل غيوره باش يتبعونا في سورتو معناها لاكومبانيمون. لاكومبانيمون كان هو اهم حاجه، مش معناها الانسان باش يعمل مشروع يلزم يكون عنده توانسة، واحنا المهندسين نتاعنا كلهم توانسة والسيبور كله توانسة اللي يخلي الحضور يكون متميز.